fait جاء نهار أربعة قال il s'est présenté comme journaliste في السيتي. دونك سيتي معروفة معناتها فما برشا عباد يجيو معناتها dans une zone très mouvementée. جاو il s'est présenté comme un journaliste. Il a ciblé العباد الكبار. En fait il a ciblé نساء اللي رجالهم متوفين اللي يعيشوا وحدهم. قال يحب يعمل en fait une enquête على التوريزم وعلى l'époque وقت بورقيبة وكيف نساء واحد. donc il y a beaucoup de femmes en fait âgées qui se sont intéressées للحكاية. donc بدأ يحكي il a mis tout le monde en confort, العساس les deux gardiens, différentes femmes du cité. elles étaient très contentes. Donc il a pris plusieurs rendez-vous. منهم أمي en fait. Le problème en fait, donc il a visité une première femme. خذت rendez-vous معاه وبعد أمي زاد خذت rendez-vous معاه جاء قبلها. دخل للدار خذا قهوة بداو يحكيوا على en fait sur le tourisme على بورقيبة على l'époque الكل. ومن بعد en fait il y a eu une visite chez nous en fait de ma tante et sa copine. قال نعاود نرجع. مشى على روحه استنى حتى وين خرجوا الناس عاود رجع لها. Et en fait à ce moment-là parce qu'عطاها المرة الأولى je pense un peu de somnifère ما عطاش ليفي نتاعو وقتها عطا peut-être بعد ساعتين حاجة كان هكا. عاد رجع لها المرة الثانية. ما تثبتش هي المرة الثانية اش فما مي en fait بداو في الانترفيو نتاعهم وبعد اما حط لها معناتها بون دابخي الرابور ميديكال حط لها اي سومنيفير في الكاس الماء نتاعها اي عمل لها سبراي على وجهها. en fait le résultat نتاع السبراي عندها بنوموني. عدت 48 heures في الايتا كوماتور. Elle a deux fractures donc de bassin و en fait اختلع سرق لها فلوسها سرق لها السيارة حللها الكوفر ما هزش. بون الفلوس مش برشا الفلوس معناتها حاجة نتاع مليون. بون السيارة الكل هزلها. فما ديشيك موجودين ما هزهمش دونك يعرف شو يعمل. لو بروبليم ان فيت هي ما تذكرش. تتذكروا كان جاها المره الاولى وما عاودش ما نذكروش المره الثانيه واعطاه دي رونديفو اخرين والناس معناتها الكل يقول لك معناتها سي اون بيرسون كي معناتها on n'a pas de problème. c'est plutôt un étranger accent espagnol ولا italien. الناس كل راهو في السيتي و il a mis tout le monde en confort معناها مش معناها سرقه بضخامه معناتها فريمون تحيل. انا ليدي ان فيت مش نشارك هنا سي يلزم الناس تعرف pour que ما تعاودش que soit في السيتي ولا ailleurs. bon je pense pas مش يجي في السيتي هذيا mais je pense que il va visiter d'autres personnes. Bon, l'état de ma mère il est un peu grave. Elle n'arrive pas à se rappeler Gérald ou le problème en fait il نجم يعملها d'autres personnes. lorsque tu mets des gens en confort ما تعرفش شي. سامحني الفراكتور والحاجات اللي صاروا لها من شنو؟ En fait on sait pas خاطر النص ساعة اللي موجود هذيك ça rappelle pas encore mais on suppose وقت عملت جهة السبراي أما طاحت ولا طيحها. donc سواء طاحت وجات على الباسان donc elle a eu الفراكتور ولا طيحها. donc on connaît pas le détail en fait mais l'essentiel en fait elle a ce problème là. donc elle a failli passer, elle a failli mourir. ومازال هو بون جات الشرطه وكل خذاو البصمات نتاعو. donc mais tout le monde en fait ils peuvent le reconnaître y compris امي هوني فما 3 4 نساء الجارديان tout le monde معناتها
peut le reconnaître معناتها هو إنسان ماهوش خايف il met le mode opératoire نتاعو il met tout le monde en confort pour après les escroquer معناتها هذه هي المشكلة معناها ماذا بينا الناس الكل انتم تعملوا حملة مش الناس الكل تعرفوا مش الناس الكبار d'un certain âge ne subissent pas le même sort وهو المشكل اللي واحد زاد انتم جورناليست مش المهنة نتاعكم تحافظوا عليها يجي il se présente en tant que journaliste ou avec معناتها vraiment badge, carte visite et tout ça يحكي مليح وكل دونك انا نحامي على امي ونعمل هكا مش امي معناتها ما يجيش ناس اخرين معناتها يجرالهم لو ميم كا كو امي ما انتم زاد ان طونك جورناليست لازمكم تحاميوا على مهنتكم وما نعرفش وين معناتها شرف المهنه كيف اون فيت دي جون se présentent avec des badges et tout ça bon je suis sûr que des faux badges mais quand même ils se présentent en tant que journaliste معناتها لازمكم زاد تعملوا une campagne de sensibilisation